السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ اڄ والی ویڈیو دے نال۔ میں اتھاں چار پنج ݙیہاڑے کون ہمی۔ میں اپݨے یاراں دوستاں کوں، اپݨے ویورز کوں ملݨ واسطے ہک لمبے سفر تے نکلا ودا ہمی۔ اتھوں ملتان، وت اتھوں مظفر گڑھ تے وت اس توں اڳاں ظاہر پیر تے میں کوٹ مٹھݨ تک، راجن پور، فاضل پور تک میں دوستاں نال ملاقاتاں کریندا رہیاں۔ تے میں اتھوں رات میری واپسی تھئی ہے، کل ولا اتھوں میں گݙی خراب تھی ڳئی مظفر گڑھ دے کول، گݙی دا کم کرائے، وت گھر پہنچاں۔ تے میں آکھیا دوستاں دی خدمت وچ حاضر تھی ونڄوں۔ ہک تاں کل میں اتھائیں ظاہر پیر ہامی، ہک واقعہ بݨیا اتھاں، دوستاں کول جیڑھی معلومات گھدی، او وی تہاݙے نال شیئر کرینداں۔ اڄ کل سمجھ نہیں پئی آندی بھئی ساݙے خون کوں کے تھی ڳئے۔ اساں اپݨے سڳے جیڑھے ساݙے رشتے ہن، اساں اپݨے ہتھ نال انہاں کوں ہی ختم کریندے ویندے ہیں۔ ساݙے نال ساݙے تحصیل بکھر دی تحصیل، ضلع بکھر دی تحصیل کلور کوٹ، اڳوں چاندنی چوک ہے، اتھاں ہک علاقہ ہے دادو والا۔ اتھاں ہک بدبخت بیٹے نے اپݨے سکے پیو کوں زمین دے تنازعے دے اتے فائرنگ کر کے قتل کر ݙتے، پیو کوں مار ݙتس۔ حالانکہ اس عمر دے وچ آ کے تاں والدین دی خدمت کرݨی چاہیدی ہے، لیکن اس بدبخت زمین دے لالچ وچ آ کے اپݨے سکے پیو کوں مار ݙتا ہے۔ بورے والے دے کول ݙٹھا ہوسی کل تساں کہ ہک صفدر ناں دے بندے اپݨے بھرا چھوٹے کوں، تنویر کوں، معمولی تلخ کلامی دے اتے فائر مار کے اوکوں مار ݙتا۔ اس توں زیادہ ظلم کیڑھا ہووے؟ کل ظاہر پیر دے ہک موضع ہے قادر پور، اتھاں ہک سکی ماں اپݨے 3 سال دے معصوم ٻچے کوں اوندے ہتھ پیر ٻنھ کے اس کوں مار کے کمرے دے وچ دفن کیتس۔ کیݙا ظلم ہے یار، سکی ماں تے معصوم 3 سال لخت جگر۔ اس توں بعد اس کال کیتی ہے بھئی میرا ٻچہ گم تھی ڳئے۔ 15 تے کال تھئی ہے، ساری جیڑھا نا تحقیقات تھئی ہے۔ اس توں بعد اوندی جیڑھی ٻچے دی، ٻچہ ہئی، عمیر اوندا ناں ہئی، اوندی ݙاݙی حسینہ بی بی اس شک دا اظہار کیتا ہے اپݨی بہو دے اتے۔ اس آکھیا، ٻچہ اتھیں گھر دے وچ ہئی، اساں ٻچے کوں گھروں ٻاہر نکلدا نہیں ݙٹھا۔ تے جی، ایندی شادی تھئی ہے تے اس دا رویہ ساݙے نال درست کون ہے۔ اس توں بعد اللہ پاک اس کوں اولاد نرینہ ݙتی ہے، تاں اس دا سلوک دشمن والا سلوک ہئی اپݨی اولاد دے نال وی۔ نفرت جیویں ہوندی ہے نا، ہک نفرت کریندی ہے اپݨے سکے پتر کول۔ تے میکوں اسے تے شک ہے۔ پولیس والاں اپݨا روایتی طریقہ استعمال کیتے، اپݨی سارا جیڑھا ہے نا تحقیقات کیتے نے، ٻاہروں سارے محلے کول پچھا نے کہ یار تساں ٻچے کوں نکلدا ݙٹھا ہووے، تاں کہیں بندے تصدیق نہیں کیتی کہ اساں ٻچے کوں ٻاہر نکلدا ݙٹھا، تے نہ ہی اساں ݙٹھا کہ ٻچہ کہیں دے نال ڳیا ہووے۔ باقی محلے والاں وی آکھیا کہ اس دی جیڑھی والدہ ہے نا، اوندا رویہ اس ٻچے دے نال ٹھیک نہ ہے۔ شاماں نے تفتیش کیتا نے، انسہ بی بی اوندا ناں ہئی، عورت دا۔ بہرحال، اس تسلیم کیتا ہے کہ میں اپݨے ٻچے کوں مارا ہے۔ بھئی مارے تے کنتے ڳئے؟ وت اس نشاندہی کیتی بھئی میں اس دے ہتھ پیر ٻدھن تے میں اس کوں مار کے تے اپݨے کمرے چ دفن کر چھوڑا۔ میں اتھاں تصویراں ݙکھا نہ سڳدا، اجازت ہی کونی اتھاں یوٹیوب دے طرفوں۔ بڑی ہک یار دل دہلا ݙیوݨ آلیاں تصویراں ہن۔ ہتھ پیر معصوم ٻچے دے ٻدھے ہن تے اس دا چہرہ ݙیکھݨ دا نہیں۔ یار، کتنی درندگی نال اس اپݨے لخت جگر کوں مارا ہوسی۔ اس ٻچے پتہ نہیں کتنیاں منتاں کیتیاں ہوسن، کتنیاں فریاداں کیتیاں ہوسن۔ اے انہاں کول پچھ کے ݙیکھو جنہاں دی اولاد کونی۔ یار، اساں ٻاہر نکلوں نا تے کوئی محلے دا ٻال کوئی تھپ مار ݙیوے، ساݙے کول اوہی برداشت نہیں تھیندا کہ یار، تساں ہک معصوم ٻچے کوں کیوں مارے؟ تے یار، او سکی اولاد تے سکی ماں مارݨ آلی۔ انتہائی افسوس لڳا ہے۔ بس ساری تحقیقات کیتی ہے بھئی تیں مارا کیوں ہے اس ٻچے کوں؟ اس آکھیا بھئی میں شادی اپݨی پسند دی کرݨا چاہندی ہامی۔ جتھاں میری شادی کیتی ڳئی ہے، اے بندہ میکوں پسند کونی تے نہ ایندے نال میں شادی کرݨا چاہندی ہامی۔ پہلی ݙیہاڑ توں ہی میکوں اس خاندان کول ہر کہیں کوں نفرت ہے، کیونکہ میکوں اڄ پسند نہیں ملے۔ میں اس جیڑھے ٻچے کوں ݙیہدی ہم تاں میکوں عجیب جیہاں محسوس تھیندا ہے۔ میݙی راہ دی رکاوٹ بݨ ونڄے ہا، اس واسطے میں اس کوں ہی مار چھوڑا۔ یار، اتنا ظلم! کیا ہݨ توں اپݨی پسند دی شادی کر گھنسیں؟ ساری زندگی جیل اچ گزریسیں۔ اس توں علاوہ اگر تیݙی سزا معاف ہی تھی ونڄے، کجھ ہی تھی ونڄے، تیں نال شادی ہݨ کون کریسی؟ کیا تیݙے تے کہیں اعتبار کرݨا ہے؟ کوئی وی تیݙے تے اعتبار نہ کریسی۔ صاحب حیثیت لوگ جیڑھے ہن، اتھوں دے مقامی لوگ ہن، انہاں کوں وی جیڑھا ہے اس دی آواز بلند کرݨی چاہیدی ہے کہ اے جئیں جلاد ماں کوں سزا ملݨی چاہیدی ہے۔ جیڑھے بااثر لوگ ہن اتھاں، انہاں دا جیڑھا ہے بالکل انہاں کوں ایکشن گھنݨا چاہیدا ہے، احتجاج کرݨے چاہیدن کہ چھوٹے معصوم ٻچاں دا کیڑھا قصور ہے؟ اے معصوم پھل ہے، اس کوں ٻچہ تاں معصوم ہوندا ہے، فرشتے دی مانند ہوندا ہے۔ اس ٻچے دا کیڑھا قصور ہے یار، جیکوں اتنی بے رحمی تے بے دردی نال اس کوں مارا ڳیا یار؟ جیڑھے اس دے ہتھ پیر ٻدھے اس نے، سارا ایہو کیتا اس نے۔ کیا یقین کرو، میݙے کول الفاظ ہی کونی یار کہ میں اس دی مذمت کراں۔ جیڑھے انہاں کل دی ݙیہاڑ تے وی جیڑھے معصوم لوگ چلے ڳئے دنیا توں، اساں اللہ پاک کول دعا کریندے کہ اللہ پاک انہاں کوں غریق رحمت کرے، جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے، لواحقین کوں اللہ پاک صبر جمیل عطا فرماوے۔ ہݨ جیڑھے بدبخت اپݨے سکے پیو کوں جائیداد دی خاطر مارے، کیا اوکوں جائیداد مل ویسی؟ سزا نہ بھگتیسی؟ ٻئے بھیݨیں بھرا چپ کر کے ٻیٹھے رہسن؟ او زمین کن تے ڳئی ہے؟ زمین آلے کوں زمین کھا ڳئی ہے، زمین اتھائیں پئی ہے، زمین گھنݨ آلا جیل اچ۔ یار، ماں پیو دے قدماں دے وچ جنت ہے۔ اللہ پاک فرمائے کہ انہاں دی خدمت کرو۔ ہک چھوٹا جیڑھا ٻچہ اس کوں پلیندا ہے، ماں پیو سنبھیندا ہے، اس کوں وݙا کریندا ہے، پتہ نہیں کیا کیا محنت کریندا ہے، کڑکدی دھپ دے وچ، گرمی دے وچ محنت مزدوری کر کے ٻچاں دا پیٹ پلیندا ہے۔ ہݨ جیویں گرمی ہے، تھوڑا ہک بندہ ٻاہر نکلے، جیڑھے مزدوری کرݨ ویندے تے ولے اس دے کیا حالات ہوندے؟ سوچݨا چاہیدا ہے۔ لیکن اے جئیں بدبخت بیٹے جیڑھے پیو دی اس عمر دی وچ خدمت نہیں کر سڳدے، چلو نہ کرو، لیکن اس کوں زندگی کول تاں محروم نہ کرو یار۔ کل میں ہک فیس بک تے ویڈیو ݙیہدا ٻیٹھا ہمی، ہک بدبخت بیٹا ہسپتال دے وچ، اوندا پیو ایڈمٹ ہئی، فریاد کریندا پیا ہئی تے اوندا بیٹا اوندی گردن دبیندا پیا ہئی۔ اے سوشل میڈیا دے اتے میں کل ویڈیو ݙٹھی ہے۔ کتھی ڳئے یار ساکوں؟ اصل وچ قانون ناں دی کوئی شے رہی کونی، کوئی سزاواں ملدیاں نہیں پئیاں۔ اس توں علاوہ مہنگائی، بے روزگاری اتنی زیادہ ہے کہ ساݙی نوجوان نسل اپݨی محنت کرݨ دی بجائے آہدن، چلو بھئی جیڑھی اے جائیداد پئی ہے، اے تاں ویچ وٹا کے اے تاں کھاؤں وت آپے ݙٹھی ویسی۔ لیکن اے کوئی حل نہیں۔ تربیت وی اتھاں بڑا اثر رکھدی ہے، بڑا معنی رکھدی ہے۔ اگر ٻچاں دی صحیح تربیت کیتی ونڄے، ہݨ ہک بندہ اگر اپݨے والدین دی خدمت کریندا ہے تاں اس دا ٻچہ اوندے کول سکھدا ہے کہ میرا والد اپݨے والدین دی کتنی عزت کریندا ہے، کتنی خدمت کریندا ہے۔ اگر او ݙیکھے بھئی والدین نال میرے پیو دا اے رویہ ہے، تاں اس تے اثر پوندا ہے اولاد تے وی۔ بھئی یار، ماء پیو دی تاں حیثیت ہی کونی ہوندی، ساݙا پیو کٹی ودا انہاں کوں، ساݙا پیو انہاں کوں کھندا ہی نہیں، او وی پیو کوں نہیں کھندے، عزت وت پیو دی او وی نہیں کریندے۔ As you sow, so shall you reap. جیسا کرو گے ویسا بھرو گے۔ اڄ اگر تساں اپݨے والدین دی عزت نہیں کر سڳدے، تاں وت تہاݙی عزت ہی کہیں نہیں کرݨی۔ ہݨ بورے والا دے وچ جیں تلخ کلامی تھئی ہے، معمولی ڳل توں بھرا کوں مار چھوڑس۔ بھرا تاں بھراواں دے ٻاہیں ہوندیاں ہن یار، بھرا تاں بھراواں دے ماݨ ہوندن۔ لیکن بدبخت لوگ معمولی جہیں تلخ کلامی تھئی ہے، عدم برداشت اتنی ودھ ڳئی ہے جیندا کوئی حد تے حساب کونی، قوت برداشت ہے کونا۔ ذرا ہک ڳالھ تھیندی ہے، اڳلا بندہ مار ݙیندا۔ کوئی طریقہ یار؟ اللہ پاک سارے تے رحم کرے۔ اللہ پاک سارے انہاں جواناں کوں بھٹکے ہوئے جڑے ہن، صراط مستقیم تے چڑھݨ دی توفیق عطا فرماوے۔ اساں تاں دعا ہی کر سڳدے ہیں۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔